اگر خیام به نظر بگیریم دو عقیده اینجا بمیان. اونها که دانش دینی دارن، علما هستن، میگن که در منبر هستن میگن که مای گفته حضرت خیام اونا در نظر دارد، مای خونه گفته مسجد در نظر دارد. شما چه فکر دارید؟ من برای نظرم که از بابای رودکی همین 10 عصر تو اگر بگیریم تو طغرل یا شمس‌الدین شاهین 99 از 10% می نوشید. خب 99 از 10% این عکس در همین حضرت حافظ اکثر ابیاتش وابسته به شراب واقعی است. یکم دلیل هست اینجا؟ دلیل هست. ریش باید چند سانتی متر باشد؟ در یک روز حتما 5 مرتبه نماز خوانید. بسوادید، کتاب زیاد خوانید. این بحث و سر و صداها در شبکه‌های اجتماعی بخصوص در صفحه فیسبوکی مهمان نوبتی ما زیاد میچرخد. درود، دلیر مولی هستم، روزنامه‌نگار زیرا مدیا و در پادکست نوبتی ما روزنامه‌نگار دیرکتور کتابخانه لاهوتی استاد عبدالقادر عبدالقهار مهمان هستند و انیخترش ما به اتاق کاری استاد آمدیم و ادامه صحبت. استاد میخوام یک بار سوال اولی همین باشد که 5 نفری که به شما تهدید کردن و پیش از ثبت هم گفتن که 3-4 نفر اونها جوانا بودن. بله بله. یعنی جالبیش این که این برخورد نسل ها در مسئله دین و آیین و رسم و این چیزا میانش این جوانا و نسل شما از کجا به وجود آمد که اونها تهدید به جان شما میخوان کردن؟ من تا اندازه جوانا رو گناهکار نمیکنم، چون که الکی معلوم که مثلا دانششون یک جانبه است، فقط دانش سرسری دینی دارن. من از گریبان استاد و پیرهایشون میدارم، زیرا اونها خودشون سواد کامل و کافی دینی ندارن. خدا رحمتی پدر من دانشمند اسلام بود. تا اگر از فن فیزیک ادبیات جواب نمیدادم سبق نمیگذاشت. داملا عبدالقهار خدا رحمتش کنه. پدرش صوفی طلبک، بابایش صوفی صابیر. همین ها یعنی که به من همین تعلیم داد در زمان شورای پدرم که میخواهی که دو قنات پرواز داشته باشی، هم علم دینه با بچه‌ام، هم علم دنیوی را. برای همون نمیگذاشت سبق. اگر از 5 فن درس میداشتیم من قصه نمیکردم در پیش پدرم که درس تئوری کردم نمیگذاشت. ولی که اینها هم دانش‌ها یک جانبه دارن، خیلی سبک. پس ببینید که حالا در این صحبتتون هم گفتید و دیگر نوشتهاتون در شبکه اجتماعی فیسبوک اکثرا همین نسل ما را که به شما تهدید کردن با بیسوادی متهم میکنید یا با کم سوادی متهم میکنید و زیادتر تاکید میکنید که کتاب خوانید. بله بله. جالبیش این که همین نسل کی تربیت کرد؟ آیا هم نسل شما بابای نرسوندن؟ درست. همین وقتی که در یک کشور جنگ میشود، در یک کشور فرضاً آفت می آید و تاثیرش بعداً ما احساس میکنیم که در جامعه پدیدار می شود. این همین نسل پدرانشون هم سواد درست ندارن، چون جوانیشون به سالهای 92 98 تا 2000 اومد، اونجا درس هم نبود بعد جنگ شهروردی. یعنی که اینها در خانواده تربیت یافته ایستادن که اکثرشون پدر و مادرانشون دانش درست ندارن. یعنی همون همدیگر برخورد نسل ها مثلا در زمان شورای ما میزیستیم که حاضر این زمان کمی بهتر شده است. مردم با کتاب و با معرفت، من همچون دیرکتور کتابخانه بودم، بیشتر از پدر و مادران توجه کرده شدن. با روزی نیست که پدر و مادر فرزندانشون با کتابخانه نیاورد. این بسیار درست است. ولی من ببینید که نسلی من مثلا من سال 92 اول داشتم، پسر من حالا مثلا مهرنوش عیناً همین جوانایی که من تهدید کردن همسالی هم نو است. خب ببینید مثلا ما در خانه تربیت درست، یعنی که وابسته به تربیت خانوادگی است. مهرنوش با شما بحث میکنه؟ تقریبا نه. چرا؟ میدونی خب بحثای سبک است ولی فوندامنتالی نیست. برای چی نمیخواهید که بحث کنه با شما که نمیخواد خودش؟ سوادش نمیرسه در بحث با من. پس شما اینجا گناهکارید که مهرنوش رو تربیت نکرده در سطح لازمی؟ نه، مهرنوش اقتصادچی است. در فن خودش خیلی قوی است. حالا مثلا یکی از بهترین اقتصادچی‌های تالکو است در علی میرزاباد. جوانی موفق است. یعنی در سیستم اقتصاد میتوند با شما بحث کنه؟ بله من نمیتونم با بحث کنم. این که سیستم معارف شوروی همدان تربیت میکرد این خطا بود پس؟
ما باید همه چی را بدونیم، اقتصاد چیم، دین هم بدونیم. 100% درست بود. سیستم شورایی رو شکستن خطا بود. حالا برای چی که در شبکه‌های بین المللی می‌بینیم حتی مخبری آمریکایی در خریطه اوکراین رو نمی‌یابد. چون که اونها چیکار کردن؟ اونها ادبیات فقط ادبیات می‌خونن، فیزیک فقط فیزیک می‌خونن، کلاسترها جدا شد و باز از اینم باریک‌تر و تنوک‌تر شد. یعنی که هر کسی که کدوم سوهر رو می‌خواد فقط همون سوهر رو می‌خونه. پس چرا مهرون شد همین سیستم تربیت کرده شما؟ من راستی خودم خیلی رنج کشیدم وقتی که میدونستم که مثلا ما هم ژورنالیستا بودیم، در سال پولم نبود، معاشم نبود و تقریبا آبرو هم نداشتم زیاد درم. من گفتم که شاید این پسر با اقتصاد سر کار بگیرد، تجارت کند، جهان بگردد. با همین خودت من از علم و ادبیات دور کرده شد. نه بسیار در توی برندگی میکند از من بقوتر. چون که بسیاری ها مثلا ببینید فرزند از سر دسترخوان پسر رو فرزند رو میرانن وقتی که مهمان آمد. من نمیراندم از کودکی. بله. وای مدنیت دسترخوانداری، مدنیت صحبت، بحث همه موضوعی که من بحث میکردم واقف بود. می نشست چای میکشید یعنی گوش میکرد فقط. و عاقبت تقریبا بعد از صنف 11 یک وقت دیدم که در یک توی برندگی کرد. دایمه را نگرفته بود ولی تمامی کسیت دایمه را کپی کرده است، همه شعرها را. خیلی زیبا، صداش هم خوبه. اینجا موضوع سوال دیگر دارم که در این 30 سالی که ما استقلالیت پشتی سر کردیم، 30 سالگی 6 سال گذشته و سرقانونی ما هم یک کشور دنیوی است. پس چرا ما یک نسل دنیوی تربیت کرده نتونستیم؟ انیق‌تر شما تربیت کرده نتونستید نسل شما. درست است. سیستم معارف من گمان میکنم که بیمار بود و حالا هم نشانهای بیماریش هست. بیمار دوره جنگ شهروندی یا پیشتر؟ چون که وقتی که یک گروه آموزگاران معلمان جوان پیدا شدن، خب اونها سواد کافی نداشتن. یعنی که درجه معرفت پایین رفت. فرضاً من یک مرتبه در این پژوهشگاه وزارت معارف استادان، معلم‌ها را، دیرکتورها را کورس گذاشتم از کتابی تاجیکان در آینه تاریخ. اونجا تکمیل اختصاصی معارف. بله. فهمیدم. دیرکتور می‌خواست یک سوال میداد که از شرم نمیدونستم که چیکار کنم. سوال‌های میبخشن، از سوال‌های بسیار کند و سست و گاه ابلهانه‌ای که معلم جوان میداد به من بعد لکسیا. افسوس می‌خوردم که مثلا چی سوال بود؟ یک کشمی سوال بتونیم دیرکتور چی می‌سوال؟ مثلا چی سوال؟ سوال‌های گناه بود، خیلی شرمش نمیدونم. مثلا همین سوال میدونید دین زده شدن حتی معلم‌ها هم. حتی معلم‌ها بیشتر سوالشون دینی بود راستی. با بحث من چند سال یک صحبت قبلی بود گفته بودید که دیرکتور سوال میداد که آیا همین گالستوک بستن هم خیلی تقریبا چیزی یادم اومد. این یک سوالش نه. یادم اومد دیرکتور مکتب میگه گالستوک میگن طاق لعنت است. معلم شما چی اندیشه داره؟ بیشتر شما رو در شبکه‌های اجتماعی به آن متهم میکنن که شما اسلام ستیزید، بریش مردم سر و کار دارید و اینا که منم پیشروی شما بریش در صحبتم. یعنی چرا این همه دعواهای شما به اسلام و بریش و به این؟ راستی انا با اسلام کور است نفری که جنگ میکنه. کاملا به معرفت است که اسلام بزرگترین دین دنیا است. ما و شما خوب میدونید که بیشتر از 2 میلیارد فلان با حوزه‌های گوناگون ادبی بزرگترین آثار کلاسیکی ما ربط دارد به اسلام و آثار 10 عصر ما. منظوری من از این بحث‌ها که مقصد من از بحث‌ها چی است که وقتی که یک گروه جاهلان، کم سوادان دامی تصویر میکنن اسلام رو، حتی حدیث آیات‌های میارن که نیست، وجود ندارد، بعداً یک جانبه تعلیم میدن، بعداً خیلی تعصب دارن، تحمل ناپذیرن. هرچند مثلا مذهب امام اعظم مذهب ما از بهترین مذهب است، تحمل پذیری است، ولی یگان تحمل پذیری رو در سیمای نخبگان دین اسلام عین زمان در تاریخ نمیبینم. کافر است، زردشتی است، این بریش تهدید میکند. آخه من یک بحث کردم، یک بار یک صحبت کردم که همین چرا مثلا حضرت محمد بهترین بیزنسمن بود، تاجر بودن. این سنت هست کسبشم. خب
چرا به ریش چسبیدید؟ چرا فقط سنت ریش؟ چرا تاجر نمیشوید؟ بیزنسمن نمیشوید؟ چرا معلم نمیشوید؟ حضرت محمد معلم بود. خب تربیت. چرا مثلا وقتی حدیث میگوید که علم بالاتر است از عبادت، چرا سر زبان نمیارید میره شما بارش چه مشکل دارید؟ من هیچ مشکلی ندارم، فقط گپ در این که اینها همین تنها بریش تکیه میکنن در اسلام، با معرفتش نه. واسه شما از همین بی واسطه پیوندان حضرت محمد در عربستان کدامی از همین ریش دارن در حکومت در دستگاه ندارن. یعنی که مقصد من چی است که ریش دو نام میشود. ریشی مثلا ریشی شما، ریشی رحمتی، سیف، ریشی سبزعلی، اینا ریشای زیایا هستن. ولی ریشای به ترتیبی به معنیه که در کله یک چیز نیست و باز همین با ریش مینازند و یعنی که ریش را پاسپورت شناسنامه اسلام میکنن. من دشمن انمون هستم. شما اون وقت ریش مونده بودید؟ بله. کدام سالا؟ من سالی گذشته بود بیماری کرونا شدم، یک ماه یک نیم ماه. اون عکس هم دارید بریش؟ بله میزیباد برای من ریش. کی میخواید که ریش دارید؟ من استاد من سیف رحیم هستم. من اصلا آرزو دارم که بعد 60 سالگی یک ریشی ایجاد کرونا، ریشی زیایی داشته باشم. دراز نه مانند استاد عینی. با قول علمان دی، با قول دانشمندا، با قول دامله ها یک تتم. بله. بعد چند سال نفقه میره؟ خب حالا من 55 سالم. 55. خب خدا عمرتون طول ان شاء الله. در مورد نخبگان اسلام گفتید و مثلا اونا را بازم چی کردید؟ یعنی نخبگان اسلام چی گفتید حتی نخبگان اسلام؟ بله گفتم که حتی نخبگان اسلام هم تعصب دارن در ما. بله. شما در نسبت حاجی میرزا و مقسوم اسماعیل هم این نظر دارین یا نه؟ مقسوم اسماعیل ندارم. اسماعیل دانشمند است، عالم است، فیلسوف است، شاعر است، تربیتگر است. و ببینید همین مقسوم اسماعیل ریش ندارد. ببینید این معنی آن نیست ندارد که مثلا وای ریش ندارد و باید نماینده بلندروبه دینی نباشد. مثلا من با همین داملا وقتی دیرکتور رادیو تاجیکستان بودم مثنوی معنی را پورا فانی طلایی برداشتیم با صدای اونا. بله. و باز بابای رودکی رو حالا در باب رودکی بحث میکند، عالمان ما نمیدونن در این سوال و این قربت دریای معرفت و فرهنگ است. حاجی میرزا چی؟ حاجی میرزا در سطح حاجی اسماعیل نیست. دانشمند است ولی بعضی معرفتش سست است. یعنی کتاب‌های ادبی تاریخی از آثار نیاگان کمتر خوانده است. بحث شما با اویله تورجانزاده ها چی است؟ هر سه نفری که در اویله تورجانزاده هست الهیده بهترین باسوادترین دانشمندترینش تورجانزاده خودی حاجی اکبر تورجانزاده است. اعترافش دارم و هم زیرکی سیاسیش، هم دانش سیاسیش، دانش دینیش. وقتی که با قول بعضی نفران هموطنانمان یک چشمکی او تاجیکستان را سوزانید ولی سرش به باد نرفت، کشته نشد، به دولت برگشت. 85 فوجی تاجیکستان دیدنش نمیخواستند ولی آمده در حکومت کار کرده و باز موقعش را در جامعه استوار کرده. این نشان چی است؟ نشان دانش، خرد زیرکی سیاسی است. دو نفر دیگر محمود جان و نوریدین جان چه؟ اونها گمان میکنم که همون عنعنوی هستند. از دانشمندان علوم دین در میان جوانان کسی را اعتراف میکنید و میشناسید؟ در میان جوانان راستی همین مفتی حاضره که رئیس شورای علمای حاضره اینم عمرش هم بالا شد دیگه. عمرش هم بالا شد دیگه. اینم از جوان از این جوانتر راستی که من تقریبا شاید ما نخورده باشم هستن جوانان هستن دانشمند خیلی زیاد شدن چون حالا مثلا دانشگاه خواندن در خارجه خواندن در دانشگاه اسلامی خودم خواندن و در اومد دیگه اگر زیاد گپی نشود من طرفدار اون هستم که دانشگاه اسلامی در بخارا 12 سال میخوندم بگذارم همین دانشگاه اسلامی 6 سال شود یا 8 سال 3-4 سال اول تاریخ و زبان و ادبیات ملی بخونن و بعد در مکتب میونه میخونیم و بعد این نه مکتب مثلا وقتی که برای رودکی 3 ساعت داده شده است بسنده نیست. ما همین رودکی رو 2 بار میخونیم، یک بار تو صنف 6 و یک بار دیگه تو صنف 11. باز هم سرسری فقط 4 مصرع شعری. پس نمیشد که ما همین استوار نمیره در مکتب میونه نه که در دانشگاه تکرار شد در مکتب میونه استوار. من برای اون که ضمن امر معروفشون اینا خادمان دینن
дар баробари ҳазрати умар 10 бор такрор кардан як маротиба, хуб, аз Сино, аз Ғазолӣ ва ё масалан аз бобои Носир, аз бобои Рудакӣ ки панд андазаи хеле медонед ки зиёд дорад, аз бобои Фирдавсӣ. Вале бубинед ки инҳо чун донишҳои фундаменталии миллӣ надоранд, фақат дар заминаи ҳадис, саҳобаҳо ва оятҳо ва банд мешаванд. як масъала аст, бахшиш пеши гапатон. Агар Хайёмро ба назар бигирем, ду ақида инҷа ба меояд. Онҳое ки дониши динӣ доранд, уламо ҳастанд, мегӯянд ки дар минбар ҳастанд, мегӯянд ки май гуфта ҳазрати Хайём уна дар назар дорад, майхона гуфта масҷида дар назар дорад. Шумо чӣ фикр доред? Ман бар он назарам ки аз бобои Рудакӣ ҳамин 10 аср то агар бигирем то Туғрал ё Шамсуддин Шоҳин 99 аз 9% менӯшид. 99 аз 99. ин акс дар ҳамин ҳазрати Ҳофиз аксари абёташ вобаста ба шароби воқеӣ аст. Ягон далел ҳаст инҷо? Далел ҳаст. Вақте ки масалан бобои Рудакӣ вақте ки бибинед ки икаса андак набуд дар 80 Қуръона хатм карда буд. Ҳамин аз рӯи қастаи модари май метавон масалан ҳоло самагон кард ё ки масалан вино таҳия кард. ё ки масалан ҳазрати Ҳофиз мегӯяд ки агар имоми ҷамоат суроғ кунад моро, хабар диҳед ки Ҳофиз ба май таҳорат кард. ё ки масалан ё ки ҳазрати Саъдӣ мегӯяд ки май ҳалол аст касеро ки биёд хона биҳишт, хоста аз дасти ҳарифе ки ба ризвон монад, май ки бадном кунад аҳли хирадро. ғалат аст, балки май мешавад аз суҳбати нодон бад. Шароб такондиҳандаи ақли инсонӣ аст. Домулоҳо мегӯянд ки май гуфта ин мардум худоро дар назар дорад. Май илоҳӣ на ҳаст. ишқи суфиёна ҳаст, ғазали суфиёна ҳаст, майи суфиёна ҳаст ва боз заминишам ҳаст. ба ҷавоно бармегардем. Ҳамин ҷавоное ки ба шумо ин қадар таҳдид мекунанд ва ошкорову пинҳону дар шабакаҳои иҷтимоӣ, мо мехоҳем намехоҳем баъди 5 сол сари кор меянд онҳо. Касе дар кадом вазифа, шояд касе ба ҷои шумо, шояд касе ба ҷои ман, сари кор меоянд. ин чӣ хавф ва чӣ бурд доранд ино биён агар? Хавф доранд. хоб бибинед ки ҳамин муовини вазири амнияти Қазоқистон, хоб, писари амаки Назарбоев, сарпарасти салафия дар Қазоқистон буд. унҷо ошкоро буд, озод буд дига салафия. Яъне ки ҳамаи салафияҳо зери ҳимояти муовини вазири амният қарор доштанд. Бигирим Гулбудин, Гулмуроди Худамо. Бале, Ҳалимов. беҳтарин масалан разманда буд. илми ҳар медонист, амрико хонд, русия хонд ва ҳатто роҳбари яке аз масалан бибинед ки ниҳодҳои хеле муҳим буд. яъне омадани инҳо ба сари қудрат бори дигар мегӯям, агар бо таассуби динӣ биёянд хавф дорад. баъдан мисоли Шайх Темур барои мо рӯшан аст ки муршиду пиру хоб оби бандкушо медодагӣ чанд тан аз мақомдорони Тоҷикистон буд. хоб ҳамин Домулло Абдураҳиме ки мо масалан аз саводаша эҳтиром дорам, вале маърифати милиситез аст. умуман дидан намехоҳад, гуфтан намехоҳад ки ба ғайр аз ислом касеро эътироф намекунад. ҳатто дирӯз ман суҳбата гуфтам, вақте ки бузургмери ҳакима мегӯяд ин касофати касиф, яъне ки бо ин қадар бадбинӣ масалан Анушервону ё ки масалан бузургтарин маъбади ориёиҳо масалан Озаргушаспро масалан вақте ки бо ин қадар кина ва адоват дар борааш ҳарф мезанад, ин бад аст. чӣ хубӣ дорад агар ино сари кор биёнд? киҳо сари кор? ҳамин нафарое ки қадар дингароану ягон хубӣ надорад. ягон хубӣ надорад. Надорад. Тақрибан надорад хубӣ. аз Гулмурод ва аз ки мехоҳам бугам Шайх Темур. Ба назаратон ино қурбони бозиҳои сиёсӣ нашуданд? Не. Ино ҳардуш донишҳои сарсарии динӣ доштанд. ҳатто Шайх Темур доми тазвир мекард. Вай дар ислом ҳаром аст ҳамин. охи мо мегӯем як ҷомеаи демократӣ чӣ кор дорем дига? мо метавонистем зиндагиашро давом диҳем? чӣ халал намерасонем? наметавон. ҳар ҷомеа, ҳар система як чорчӯбае дорад. Наметавонем ки масалан
пулро чи озодӣ дием ба гулмрод ки вай дар вазорати корҳои дохила масҷид кушояду фанатикоро ҷамъ кунаду пеш дарояду имом шаваду ва бо ҳамин бо толибон созишнома кунад. خب بحث گلمراد алоҳида вале шайх темур را میخوام فهمم шайх темур як هیچ کس با خلال نمیرسوند یک زندگیش خب ду маротиба маҳбас шуда буд, саводи дониши динӣ надошт, мадрасаи бухоро хатм накарда буд, донишгоҳи исломӣ хатм накарда буд, қории қуръон набуд, хоб муҳаддис набуд, муфассир набуд ва дар заминаи фолбинӣ доми тазвир мекард исломро ва барҳақ оқибат ҳамин дини ислом шояд зад ва як. پس چرا بیشتر جوانو یعنی اگر بگیم همه خیلی فریبی دام اونا را خوردن موریدی اونا بودن بیشتر جوانو چون سوادشون دانششون معرفتشون بعضیایی که فریب رو خوردن در اطراف شدن اونا از افیارای داملا استفاده بودن پول میگرفتن خب وقتی که جلک بردار بودن شفیار بودن راننده بودن خب گاوکش و بوزکش بودن مالکیت او را صاحبی میکردن اونها هم در اطراف شیخ تیمور یک قاری قرآن نبود. аудиторияи интернет ва бахусус ютуб ман чанд вақти охир таҳлил мекунам, як аудитория ҳаст ки бо онҳо кор кардан хеле хавф дорад, барое ки унҷа исломгароҳо ҳастанд, атеисто ҳастанд, намедонам будпараст аст, масеҳӣ аст, як аудитория бисёр васеъ аст. Бо онҳо якранг кор кардан бисёр сахт аст, барои ҳама наметавонед хуш биёед. Вале дар аудиторияи ютуб ва интернети тоҷикӣ ман эҳсос мекунам ки 90% зиёдтар ҷавоное ҳастанд ки зиёд исломгаро ҳастанд ва шумо дидаву дониста ҳамеша ба муқобили ин ҷараён ҳаракат мекунед. оё эҳсос намекунед ки инҷо фазои шумо нест ва бояд баҳс кунеду дига мардума ташвиш надиҳед, дига роҳи худатонда бошед? хуб, шиёри ман дар зиндагӣ замони бебало будан равон нест ва баъдан бояд як нафар ин парчами муборизаро алайҳи ҷаҳлу таассуб бардошт накунад. Дон Кихот нестед худатон танҳо? На, Дон Кихот бесаводона мубориза бурд ва беақлона. Ман ҳушмандона ман як бор даъво мекунам ки ман исломшинос ҳастам. На танҳо исломшинос, ман авасторам хат кардам, инҷилам хат кардам, Тибитакаи хитоиёрам хат кардам. Ман як даъво дорам, 5000 китоб хондам. ҳар касе ки дар ин сатҳ мехоҳад бо ман баҳс карда биёяд ман монади шумо дар рӯбарои ман чинад. дар дилхо мавзӯи динӣ, дунявӣ, сиёсӣ, иҷтимоӣ ман нуқтаи назари худам дорам. баъдан як бадбахтӣ дар чи аст ки қаблан ҷавонони мо бесоҳиб монданд дар Русия дар муҳоҷират. бубинед ки қаблан ба Русия мерафтанд, олуфта мешуданд, зани русӣ меоварданд, кам кам арақхӯру сигаркаш мешуданд. ҳар касе ки ҳозир Русия меравад аз ӯ анай қадар риш бо ҷойнамоз, бо ҷелак ва бо таассуби динӣ бармегардад ва аз унҷо аллакай баъди 6 моҳ ба хоҳару ба модараш фишор меравад ки сатрата пӯш, фаранҷита пӯш ки омадам агар дигар бо шумо ҳарфи гуфтан надорам. медонед аз куҷо сарчашма гирифт? ба назари ман манам ёд дорам ки ҳам бародаримон вақте ки мерафтанд аз он тараф масалан DVD меовардан, телевизор, як чизои техникӣ муосир меовардан, як дунёи асри 20-21 ба деҳаи мо меовардан. ина мехоҳам фаҳмам ки яъне замоне ки дар мо сар шуд инҷа исломситезӣ ва ино роҳ овардан ба Русия ва шар кардан таблиғу ташвиқшона онҷо. Инҷа беҳтар набуд ки озодиро мо инҷа барошон медодем ва контрол дар ҳамин ҷа дасти мо буд? баръакс, дар Русия бесоҳибӣ аст. ҳамино ҳамаш рафтан онҷа дига ҳозир. дар Русия бесоҳибӣ аст, дар Русия. баъдан як фактори тарс аст. дар мозг, дар мағзи бачаи тоҷик дар муҳоҷират ин то сарҳои русӣ хуб бисёр ҷавоноро куштан онҷо аст. унҳо бо андешае ки агар намозхон бошанд уно аз марг мегрезанд, уно агар ба тақво бошанд ба уно ҳеҷ кас сетезакорӣ намекунад, дар паҳлӯи домлоҳо бошанд худованд онро унҷо ҳатман нигаҳбон мешавад. бо ҳамин ва ҳалқаҳои динӣ ворид мешаванд, вале ҳадафмандҳо хуб ҳиз баракатҳои гуногуне ки ҳадафҳои геополитикӣ доранд аз мағзи инҳо истифода мебаранд ва онҳоро манипулятсия мекунанд ва бо ҳамин аз ин ҷавони тоҷик як таассуб, як мутаассиб тавлид мешавад ва боз ҳам мегӯям ки дар унҷо аз саҳар то бига кор кардан пас вай донишҳои диниро наметавонад хондан, танҳо дар заминаи амри маъруфи имоми бесаводаш ки дар заминаи 3 ҳадис 2 ояте ки 1400 сол шуд ки монанди қартаи патифон тоб мехӯрад, ҳамун рӯзгори ҳазрати Умар, Алию, Усмон. ҳамино куҷо тарбия ёфтанд?
همون دومولاهایی که اونجا رفتن روی معروف میکنن. اونجا در اونجا حالا ببینید، در اونجا همین یکم فوجی که سال 90 رفتن، سال 92 یکم فوج گریزویی که در نارامی رفتن، بیشتر مردم وادی قراتگینن راستی. همین مسجد ها، امامای مسجد، درس میدادگی ها، حلقه ها، من مطمئنا میگم که 85%ش از وادی قراتگین است. یکم فوجی که رفت، یعنی اونها تقریبا دست و پاشون از تاجیکستان کندگی و با سر و وای خود باز هم در زمینه امر معروف پس سودای پیرانشون عمل میکنن. مدرسه دیدن نیستن اونها. 5 تا تهدید به شما، 2 تاش آشکار شد، دیگرش نگفتید. این عجیب است که در چند سال اخیر با چندین ژورنالیستان دیگری ما تهدید روکراس شد، حتی زدن. بله. و شما نیم شوخی و نیم جدی عبدالله غربتی گفتید که بعضی ژورنالیست‌ها را اگر نزنند گناه است، گفتید چیزی خیلی نمیشه. میخوام فهمم که چرا این تهدیدها به شما خدا را شکر پیدا میشن آدماش، درود به کارمندان پلیس، ولی چرا این ژورنالیستانی که لطوکوب شدن تا حال قضیهشون ناروشن میماند؟ مثلا رجب میرزا، مثلا دلیر شریپوف، مثلا از بچه‌ای که حزب نهضت ممنون ولی اون وقت ژورنالیست بودن، همین عبدالله غربتی آخران با مقامات مراجعت کرد. مثلا من در هر دو مورد اخیر با مقامات مراجعت کردم. عبدالله آشکارا گفت که من مراجعت کردم، در اینترنت هست 2 بار مراجعت کردم. عبدالله وقتی که در قضیه قرآن اونو جزا دیدم، مجازات شدن. اولش نوروشن موند. اولش من خودم باور ندارم با غربتی راستی. اولش که من میگم چون که دیروز برای گفتم پیار کرده است که من میگم یکمش پیار بود. چرا باور نمیکنید؟ حال خودتون در همین وضعیت افتیدید؟ برای که من با عبدالله شخصا برخورد کردم. برای من این قصه را گفتم، نمیخوام از طریق یوتیوب بگم که اولین مرتبه که عبدالله میخواست غربتی کردن، غربتی میخواست که مشهور شدن، باید ما رو حقارت میکرد، تحقیر میکرد، دشنام میداد و با همین در جامعه مشهور میشد و خودش گفت و من اون را با سود دادنشتم، خش تبرون شما را التماس کردم، گفتم عبدالله برای چی؟ من چی گناه کردم؟ من ژورنالیست فلان تو هم ژورنالیست، چرا؟ خیلی گفتن که یا ژورنالیستی بقوته یا ژورنالیستی مشهوره یک میشه پاپولار نی. من بعد این قضیهش دیگر با عبدالله باور ندارم. برخوردی نسلا باید با وجود اومد. ولی 100% شما باور ندارید که یکمش هم تهدید بود اونو؟ دویمش بود، یکمش. قضیه رجب میرزا چرا 2 بار نور شد؟ قضیه خورشید عطاالله من گمان نمیکنم که با مقامات اینو مراجعت کرده باشن. من گمان آشکارا وزیر کار داخلی را بالها در پرس کانفرنس ها میپرسن، هر وزیر که نو میشد میپرسن حتما. خوب من با پرونده شون آشنا نیستم، با خیلی بچه‌ها آشنا، رفیقان خودم هستن، ولی اینجا گمان میکنم که فرق دارد این دو قضیه. اینجا تعصب دینی بسیار بلند شده است و من اینو آشکارا گفتم و الکی 5-6 سال شد که من 5 تهدید گفتم، ممکن اگه 500 باشد از طریق مسنجر، تلفن، حتی از خودی سوریه و عراق سال گذشته تهدید کردن. خب به حساب است اینا، شاید از همین حساب اینا رسیدگی کردن، چون پرونده‌های خودشان شاید پافشاری نکردن، خودشان از پایش نشدن، شاید مقام عریضه ننوشتن و ترسیدن نویسن عریضه، یا که یگام اینسیدنتی یا که یگام ماجراچه خورده که بودو خودشان نخواستن که دیگر دنبالگیری کنن این کارو. من تو بحث نمیکنید؟ بحث نمیکنید؟ همین نمیدونم چیز مبارز بودن، پرچم بردار بودن، امروز نمیگید که بس دیگه خسته عبدالخودی بس نمیکنم. من بس نمیکنم. اگر از این زیاد تهدیدتر شود من با یکم دولت اروپا پناهگاه سیاسی طلب میکنم. چرا در تاجیکستان نمیمونید؟ اینجا نمیشود دیگر. برای چی؟ برای اینکه از حد زیاد تعصب زیاد شده است، خیلی میترسم. اما بچه پلیس باور نداره که هر لحظه میوبن اون رو، هر لحظه گمان میکنم که من مثلا برنامه‌ریزی یک در یک از توی‌ها در مویای همدانی پایسی برنده توی رفتم، در همون توی یک 8-10 نفر بچه‌های همین ریشتومیو، حتی یک نفرش اومد گفت که معلم میگن زردوشتی پردوشتی چطوریه تری گپو کی چه حقارت میکنی مردم. من گفتم که دادر عزیز زردوشت نه، من زرگوش پرستم. چه خیلی مکنم که ما هم زرگوش فرم زرگوش دارم، اما وای ما میگم که همین زرگوش رو میخرم، ملا میگن که این بچه موشه خوردنش ممکن نیست. هم تاری بگو معلم
اینا دیدین یک چه خیلی بحث میکنی با دیگه یعنی که زرگوشه از زردشت فرق نمیکنه و او دعوام است در پشتش 12 نفر دیگه. شما فرزند مسلمان؟ بله. معذرت الحمدلله مسلمان. البته. نماز میخونید من آشکارا اگر؟ نمیخونم نماز. ولی میخونم در حقیقت. میخونید خودی نمیخونید برای چی؟ نمیخونم. من گمان میکنم علم بالاتر از عبادت شعاری من همین است. در وقت ماه شریف رمضان چی؟ روزه میگیرم در. مثلا سال گذشته نشد، سال پاره سال گرفته بودم ولی من یک عادت دارم. یک این عادتم قبلا بود. یک دهه قرآن میخونم، ختم میکنم. 700 صفحه است خیلی. من مثلا بیشتر از 100 ختم قرآن دارم. هر شما میدونید که من معلم فارسی هستم. من اگم 15 24 کتاب نوشتم. همین معجزات قرآن کتاب من از قرآنی که در تاجیکستان فهم شد بیشتر 40000 نسخه است. شمارش بله. و تلگرام من به شما میدم. یعنی که اوستا میخونم، کتاب میخونم در مدت 30 روز رمضان سخت کتاب میخونم از جمله مثلا 3 رمضان پیش بود انجیل لوقا، انجیل متی خیلی میدونید شما بشارت و بیشتر همین اثرهای تاریخی و دینی رو دوست میدارم میخونم. اخیرا سوالم خدا عمرتون کرد ولی حوزی بعد از 5 سال میبخشه ولی من دست نمیکشم از اون از تبلیغی زردشتیه همچون دینی بابایان دست نمیکشم. من نمیترسم از یگون فنات. زردشتی نیستم حالا ولی زردشت پرستم. بار دیگر میگم که این اوستا قاموس ملت هست. خدا عمرتون کرد خدای نکرده مثلا مرگ سری چی میگم میگن جنازه مسلمانی کنن؟ البته. گوری مسلمانی؟ البته. خب اخیرا سوالم بعد از نفقه چی نقشه و نیت داریم؟ من اصلا شما آگاه هستید که در نوع فخر در 2 هکتار زمین خواجگی دارم. حالا من گمان میکنم نفقه رو هم نگاه نمیکنم. گمان میکنم همین سال آخرین سال کاریم است. خودتون میخواید که از کجا حس کردید؟ من یک عادت دارم. هیچگاه نشده است که مرا فرمان من برآورده باشن با خواهش خودشان. مثلا من از رادیو خودم رفتم، از شبکه یک خودم رفتم، از تلویزیون پایتخت استفاده دادم. اکنون من نیت دارم من دستتون چه من 31 میلیکر عریضه میرسم از دایرکتوری کتابخانه لاتی میروم. نکنید این کارو. میروم. کجا؟ بس 7 سال کار باید 6-7 سال در یک وظیفه کار کنی باید با دیگر کس پتانسیل اندیشه نظرت گفتی رفرم کردی این کتابخانه تقریبا ما دیگه 85 تا کتابخانه رو من دیگر کردم. هم کارمند شدم هم سیما این سال 7 میلیون سومانی تقریبا جدا میشد. تعمیر کپیتالی و این دایرکتور هیچ گاهی خیلی کابینه نداشت. همین کلیتی همین اداره را من 31 دیگر کسی میخواد مرحمت بیاد گیره. کجا میره؟ میرم خواجگی فرخار. اگر اگه وظیفه نو پیشنهاد کنم وظیفه نو پیشنهاد کنم در بخش ایدئولوژی باشه اگر دیگر بخش کار نمیکنم. دوستان عزیز این نشر نوبتی پادکست مرا بشنو بود که از جانب ژورنالیستان زیرا مدیا آماده می شود. در نشرهای من بعد نیز ما اوید مشکلات نسل‌های خواهیم گفت و متخصصان ساحات گوناگون را دعوت میکنیم برای بحث و بررسی و حرف آنها را شنیدن. فراموش نکنید که هر هفته روزهای پنجشنبه در پلتفرم زیرا مدیا در فیسبوک، در اینستاگرام، در تلگرام و یوتیوب پادکست های ما نشر و پهن میشود. شما وقت یافته آنها را تماشا کنید. ما انتظار فکر و عقیده و نظر و اندیشه های شما هستیم. کی چگونه نماز میخواند، کی به کدام دین رفته است، کی چی کتاب میخواند. مهمتر از همه ما در یک کشور دموکراتی و دنیوی عمر به سر میبریم. خواهش میکنم با یکدیگر مهربان باشین و تحمل پذیر. بدرود تا صحبت های بعدی.